اے ریڈیو صدائے حریت جموں و کشمیر ہے، پیش خدمت ہے خصوصی اپ ڈیٹ۔ بھارت دے غیر قانونی زیر قبضہ جموں کشمیر وچ بھارتی فوجی محاصرہ اور تلاشی دی کارروائیاں دی آڑ وچ کشمیریاں دا ماورائے عدالت قتل دا سلسلہ مزید ودھ ڳیا ہے۔ بھارتی فوجی آرمڈ سپیشل پاور ایکٹ جیسے کالے قوانین دے تحفظ وچ کسے جوابدہی تھیں بغیر کشمیریاں دا خون ڈول رہیا ہے۔ ہر دن دی بنیاد دے اتے کیتے جاݨے والے واقعات سݨ کشمیریاں دی زندگی کوں عذاب بݨا کے دا ہے۔ حال ہی وچ یاری پورہ کلگام وچ ایک ہور کشمیری کوں شہید کر کے دا ہے۔ اس تے پہلاں بانڈی پورہ وچ تن اور سوپور وچ دو کشمیریاں کوں شہید کیتا سا۔ بھارتی فوجیاں سݨ جولائی دے مہینے وچ اجے تک 28 کشمیریاں کوں شہید کیتا ہے، جد کہ قابض فوجیاں سݨ پچھلے مہینے جون وچ 16 کشمیریاں کوں زندگی تھی محروم کیتا سا۔ بھارتی فوج سݨ ریاستی دہشت گردی دی مسلسل کارروائیاں دے دوران 1989 تھی گھن کے اس سال 3 جون تک 95,806 کشمیریاں کوں شہید کیتا ہے، جد کہ مقبوضہ علاقے وچ انسانی حقوق دی خلاف ورزیاں دا سلسلہ جاری ہے۔ نریندر مودی دی فسطائی حکومت کوں اس ڳل دا پتہ ہوݨا چاہیے کہ او ظلم دے ذریعے کشمیریاں دے جذبہ آزادی کوں کسے وی صورت وچ دبا نہیں سکدا۔ حقیقت اے ہے کہ کشمیریاں سݨ کدے وی بھارتی اجارہ داری کوں قبول نہیں کیتا۔ جموں کشمیر دے لوگ سب تھیں زیادہ انصاف دے طلبگار ہن، جدھر 80 لکھ تھیں زیادہ کشمیریاں دے حقوق نام نہاد جمہوری اور سیکولر بھارت سݨ فوجی طاقت دے ذریعے کھس رکھے ہن۔ بغیر کسے جنس و عمر لوکاں کوں بدترین ریاستی دہشت گردی دا سامݨا ہے۔ بھارتی حکومت اہل کشمیر کوں جسمانی اور نفسیاتی سطح دے اتے ہر طرح دے ظالمانہ ہتھکنڈے استعمال کر رہی ہے، جد کہ اہل کشمیر اپݨے جمہوری اور انسانی حقوق دی واگزاری دے واسطے پرامن جدوجہد کر رہے ہن۔ بھارت جیسے استعماری سوچ رکھݨے والے ملک سݨ اقوام متحدہ وچ انہاں کوں حق خود ارادیت دیݨے دا وعدہ بھی کرݨے تھی باوجود اڄ تک اس دے اتے عمل درآمد نہیں کیتا، بلکہ اس دے برعکس بین الاقوامی قوانین دی دھجیاں اݙائیاں ہن۔ کشمیر دی خصوصی حیثیت کوں ختم کر ݙتا اور ہݨ اس دے اتے اپݨے غاصبانہ قبضے کوں اڳے ودھاݨے دے واسطے کشمیریاں دا قتل عام کیتا جا رہیا ہے۔ کشمیری اپݨی عظیم قربانیاں دے ذریعے بھارت کوں اے واضح پیغام دے چکے ہن کہ او اس دے فوجی طاقت دے اڳے کسے بھی صورت وچ جھکسن نہ، اور او تمام تر رکاوٹاں دے باوجود اپݨے مادر وطن کوں بھارتی پنجہ استبداد تھیں چھڑاݨے دے واسطے پرعزم ہن۔ ضرورت اس ڳل دی ہے کہ نریندر مودی اور ان دے انتہا پسند حاشیہ برداراں کوں مقبوضہ جموں کشمیر وچ انسانیت دے خلاف جرائم دا ذمہ دار ٹھہرایا ڄلے۔ بھارت دی شکست نوشتہ دیوار ہے اور کشمیری بھارتی غلامی تھیں ایک دن ضرور نجات حاصل کرسن۔ اپ ڈیٹ ختم ہوئی۔